مس إساياس تناقصن الزرارة بلنا نسخة على استوديو كان كاستزارب كاي زرر بدي مستقرأ أوفيشال زرر بلدي يلا دبي خير جيت هتشور الداز الكايون جيجايو وجيك يجبرنا أمريت تجري زول السراوت نكوت سي نورك في الطريق تزراري ومبر زعما بحري عدك يكون كأي تزار ما عندي تزراري بيقولكن الكا جيت هتشور خم أيلو الكا بايدو كذا كأي نايلو مو خالك ما بي يمان ممكن جيت هتشون أبستر خبلو زولو استوحلو ويا جليزة What do you have evidence بحرك بكايلو مانكي بحرك بكاترحكم بناس أخذت قوملو سلام نقبل كاوزي بعد جيت هتشون زولو كوي جن كاوزي جميرنا نخيط تزحلف نرسع عيو زبل أيسمع معلون يلو جيتاچو زغلص اوكي زغلص هايل زغلص يكون anyway وسرخ جيتاچو مانتي تلو يولني سو سيجمر ارترات دلل يازلا غبو اتبكازلا همتاس خزبل كايا كرملا تبكامو دم تحنقكاي كون انت ديلت زي زغون زلا كاو حليفو مس ارتران زراربلنا اي تزراربنا مس ابي كن زرب يبلنا نيلكا مس ابي زرربلنا ويناي بريتيرا وعلي بحوار نصرح لنا برهان حتيات يبلون حتياتو حنتيا نسا دما تبع مخانيا تبع مخان حتيات انت خوين دما صدق يترفو سب سانا سب بغزا حموتو مسب تراخي بلو لومي نتقراي 3 مليون حجز زوبو سبات حيزو لا مصيل سب سانا سب سباي سنن يدحر دقيم سبات علنا بزورياو تانا دما امونيتو امونو ود وردن تصوعني صباح مقله خرأ دمبرص زبلن سباي كم زي كونكو حزبي مسكري انتم إسياسي لي هو تبلغنا ملسي نو إسياس انت لي خنمو اوش تعرات كلي كازنا خطبوس 4 نتبي أنتم نزغيد سلام إرتراويان أبي كي ورم سلز فرحيو ما بقي سمو تبلو دما حنت حق خنقركم أفوكابيلار بريزيدنت إسياس أفوركي فرحت بالقال يلان عبسلس تشح أفو مزات تقتيرو تشارق مسنابس شوما زمنات المراحي إزلن سلازي صمدو سلام كغتسلي سلام أبزغلتي وزبتات كسفني نخينات بسلام كنسعروينا إزد ما قالهم زيت المسابات دحر وجن تقراي مثل فعتي تراخيبه ززازم كي مسلكم لعل 3 تجارو اكتيفيستس درو ملو ركب جيرناس سرحنا جميرنا لنا ايرتراويان اكتيفيستس ون درو تطراني فومس اجندا من دافن حبراو صمدو مسريتو مامبغاسن وفيرومان لو امونوني مسغان انت خغطم سراويت سلام وفيرلو من عوت حيزو غزو ياتو غزي خدانيناي بزيت ايت وق خنا مكنينا زعبا زحلف خوينات تزارب انتليغا ناي زحلف عصفتات كوينات كمصكا من قدلو هدق لنا زي بلو سراويت كبد حدر نتقرايت نيتو نا محرات نيتو نا عفرات نيتو نا بإرتراخ قس نقيلولو ازو قز الدوز بلولو حدا مفتح دما تمرتي منقست إرترا لبو خفيتو سلس تعزبو از السعب بالسرات كانك قالحو فقيدو لنا يركب رجت سلام نمتقواس تدالو تاودي أفلا ماي نقلو صمدونا بولو انه بوغن هاجر يزفنو بالسرات هذا كلهم اكتيفيستات تجراي نسلام كلتي وزبتات تقم سرح نخت سرحو منقست إرترا زخل كلا يكونن مو ابزللهم ساعات كتاتون كتوصن تخوليهم الكم يركب كلته اتي عبينا حبوس نبعت زسعبن نستغل قلت شرا برهان نبانا زغيرن بالسراتي دما انه سوزي من تيرفرا جست حقزنا له ناي سلام كوريدور خفتر بدنبي يجيو منست إرتراخ قبرلنا له لبل امنتي زخبر كاو حزب تግራይ ሎሚ ረድኤታይ አተወንሞ ተጸበብ ዝብል አጉል ተስፋ በጥሜት ተሐልፍ ትንፋሳይ ኩትሁሉን ያሞ ልክዕ ከም ህዝብ ሱዳን ዘላትና ቁራስ ቅጫ መቂልና ሩህ ከነድሕን ድልዋቲናሞ ኤርትራ ገዛኹምያ ድሕሪ ደጊም በጥሜት ተሐልፍ ትንፋስ ትግራዋይ ኩትሁሉንያ 360 ዲግሪ ትዕጾ ትግራይውን አይ ኩትሁሉንያ إلكم الله بريزيدنت هاجري تجادلاي إسياس أفورك إذا سئل دما تقراوي حونا ناتنا إلاس ملاش قابيزكم الله كم زيبل مسود بشاشة وينهم دحر سلستورحي أسمرا نرخب زبولوس دحر سلستورحي أبتر سقانا قلقلن ترى ترى خيوم
مدهن دمات متسنهت نوكوا نزي بلع ودق كم عفون كاليتا نايقع زمرهاتو سقاب زبنا غيرات والله زبلع ودق دمان نهو سقرفو ملو سقان داقا حتى دحر رقيم مستحلو خنديناي كي الرغب لبا من تغينو أنفت تتحزق على محتت يا غيره هلو نقالسهم نقولوا نقالسو نقولوا حدا سرعة تغاليسكم لو تزيد صحاب كم يجير كأي مسامس نتي زي قدس تقعيد غازيتنيا مدهن قبر سلاسي ودحا بوي نبدأ يملسن أو بيملسن أو تموقع لما تأزلو ورا حيل زي وصحو سايت هيوصلي لو مخوني زنا برس أم مخون مزي خارب بتقال تقتله بتقال تقتل نكام بمزي خارب تقتل معرف زك تقرأ زلا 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 كله تورا حيلي نايت تقرأ له على سكاز ملس أنا عملسنيه إيلو خميس الحلال قال حس من قال عن إيش تيم قال عدو بتيجي تقتله عجاب تقتل نوانا عزازي توانا عينو توانا عزازي أرمر وعسل سنز بحال نقتل توانا نرجع عجاب ساتيوه تموجا زلوا أو تموجا زل حيل خوص الكاي هزل لما هزت تموجا أو نور ملوس هزم خوني هزبي خرم بسلام كمبور أيلو بتسوى حلفنا خوات عليه تنك آخر الساعة تجالس مسيح خاكم يجرك أوبريشن تجاورل رد حلفهم نخوم زيد حمد نمخون ندو حمد مخون زبحالو من أسي حد عمت نقل ملل نزارون يرنا نايش ملس عبد الساجنزب تطوبي لهم يخبلوا وين في غربا زين سمعوا فوتينا خالي من قد يخوف بلمبر إذا من قد زي أكتيفيست قال اليوم نايتري أكتيفيست قال اليوم من زدوري قال اليوم عطوات كابسراوي تقراي نعاود نعدو أو زي وزنا أفريقيا عطوات مساريا ونكاب كلاش يا بزح زي يدالوا اللي أميرو مالس عبدال تزي كوينس أب تقرايس عميس أس خمسة خجبرية سراوي تقرايس عرس خمسة خجبرية زبل حيلي نايتعين خونا يخل قوة حخون هزو تقراي من سي تقراي قوة حخون ولو هوت كباريو هوت كباريو هوت زي يخون كوين بقى أما راس أسينو كأخا من أنت زقانة زماس إمتى قال كان هلا وتواهيلو من سي تقراي هوت كفيل له سراوي تقراي بر يومكو حنتي هوتكو حنتي هوت يا خال هوت كوي ولنكو من دار إخا عجوها جلسوا خازلو رابين لو حزين لو نكو من سي تقراي أنا أخاي سوالك أنا زي أنت زي يقولك ما يتحدر لكم مايك حيز فوق المدرسة خازنور سبات أستبه الله بابين لو تبصات ياتم أبين لو أنت نام خارب اللهم حفت جنة اللهم حفت جنة اللهم زي مولو زي يقول حفت جنة اللهم كونكشن اللهم نتورك اللهم مسمن أكثر خمس غلو أفترى هوتيل من أي حدرن أي سكاي لايتس تجار بزي حم ويلهم ساب شراتة نفط VIP شراتة من حدرو ناخذ حدرو ثلاثة شو من تشح أربعة كرت تشح أربعة خمسة تشح نلاقي نخاف لهم الحدرو قليم سلام فوتين أبكم دائما مخان نتقرأين فوتين از جزء من هذا ليتي لازم زي يدوك سلو ستي حد يربس خد ساعات للساعات اسم سبله برد قلم زخار له بعد عصرته حوارا قوام مجلس أو سينا قالنا ثلاثة مجلس قوام حدا بهراو حد نتنا محصل على ونتنا عبتحتزل مرا حساب بمعسال جزاته وحد نتنا نوانوخ ملاس تمزاولت تسدد حزبنا وحسنو تحلينا مربوتوخ ملاس عبتحتو ورر تحليتات كوينو حصاره مكرو زرزول حزبنا حران خوص كلهم استراتيجيكاو عقمتات مختنا بمتحبار سلاماوي بوليتيكاو قاسي كم نحيل قال ناتو كلتا نمدبات حويتن داق مهنصتن زلعله تخرت بمهاب بزتودونا حفاش من قصاص كمرح بمقبار ببدرجو زله مريحنت بزلعله توفاينت وسينو وفر كاب تصادفو حفاش تنصيلو زكار من قصاص قلالنس يولو بمخانو بمغنزاب باغزبنا بمتنتان حدر جغانو سماعتاتنا تحنقيتنا اسروم ناتختلنا ابداغم حويتن هنصتن تግራይ بستنصر استراتيجين انفتن مسرت قطواي زخونه طعام هفت بمتئتتاو قدامነት زوهاوم حرسو خفلتات بمنصار بحافشا دما ملا حزبنا بفتحاو تطقامت زخونلو ناي داغم هنصتن حويتن تلمب قلطف تغبراون مغبار قال ناتو ثلاثه ابز حلفو وانا حزبنا بقوع غلغالوتن فتحن خيركب ببعلاون ودعون مخنياتات ابز خفا صقمن غلغالوتن صامئ فتحن مصنحو نرداينا ابز مداي حزبنا لب بمعباي نزرايات تصوارنتن تعغستن دما نندينا
ነዚ ብምርዳእ ኣብ መዳይ ዘፈርፀታን ድሕነትን ዝረኣዩ ፀገማት ኣብ ውራ መሬትን ምሕደራ መዓድንን ዝረአ ዘሎ ሓደገኛ ኩነታት ህዝብና ኣሳቲፍና ናብ ስርዓት ከኣቱ ብምግባር ኣብ ስሉጥን ወሃባ ግልጋሎትን ፍትሓዊ ተጠቃምነትን ክረጋገጽ ኣበርቲዕና ከም እንቃለስ ንዝነበሩ ፀገማት ፈቲሕና ንሕሉፍ ብዘካሕሕዝ ንህዝብና ክነገልግል ቃል ንኣቱ 4 ብሰንኪ ጀኖሳይድ ዝተሃሰየ ቁጠባና ክሳብ ሕዚ ናብ ንቡር ናይ ምምላስ ስራሕቲ ብዕቱ ኣይተጀመረን በዚ ምክንያት ድማ መጠን ድኽነት እናወሰኸ ይኸይድ ብምህላው ህዝብና ብፍላይ ድማ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ምስ ዝፍጠር ዘሎ ዓለማዊ ኩነታት ለገስቲ ትካላትን ክገብርዎ ዝፀንሑ ውስን ሓገዝ ምቁራፁ ስዒቡ ኣብ ህዝብና ካልእ ተወሳኺ ፀገም እናኾነ ይመፅእ ኣሎ ስለ ዝኾነ ድማ ቁጠባዊ ሕውየት ምርግጋፅ ንፅባሕ ዘይበሃል ናይ ህልውና ሕቶ ኮይኑ ይመፅእ ብምህላው ኣብ ምድንፋዕ ማእቶ ዝለዓለ ርብርብ ብምግባር ዓርሰ ምርስኮሳና ዘውሑ ስራሕትን ምስራሕን ዓርሰ ምትሕጋዝ ብምጥንኻርን ብዝለዓለ ሕራነ ከም እንረባረብ ነረጋግፅ 5 ስምምዕ ፕሪቶርያ ውፅኢት ክቡር መስዋዕትነትና እዩ እዚ ስምምዕ ንዝተኣወጀልና ጀኖሳይዳዊ ኩናት ዓጊቱ ናብ ሰላማዊ ፖለቲካውን ቃልሲ ዘሰጋገረና ስለ ዝኾነ ብግቡእ ንኽትግበርና ተቃለስና መፂና ኢና ንተግባራውነቱ ድማ ሕዚ እውን እንተኾነ ተወሳኺ መስዋዕቲ ንኸፍል ኣለና ይኹን እምበር ብሰንኪ ውሽጥና ተፈጢሩ ፀንሐ ብሄራዊ ክሕደት ብወገን መንግስቲ ኢትዮጵያ ንተፈጻምነት ዝስምዕ ቁርፀኛ ዘይምዃን መደራደርቲ ኣካላት እውን ዕጥቂ ፍትሑ ካብ ምባል ሓሊፎም እቲ ስምምዕ ብፓኬጅ ንኽፍፀም ዘርእይዎ ድልውነት ውስን እዩ እዞም ፀገማት ተመጋጊቦም እቲ ስምምዕ ክሳብ ሕዚ ብምሉእነት ኣይተተግበረን ብሰንኪ እዚ ድማ ኣብ መዕቆቢ ማእኸላት ስደትን ትሕቲ ወረርትን ዘሎ ህዝብና ኣደዳ ጥምየት ሕማምን ሞቱን ይኸውን ኣሎ እዚ ፀገም ክፃወሩ ኣብ ዘይኽእለሉ ብርኪ እውን በፂሑ ይርከብ ሕዚ እውን ኣብዚ መዳይ ዝተረኣየ መሰረታዊ ፖለቲካዊ ፀገም ብምፍታሕ ሕገ መንግስታዊ ላዕላውነት ትግራይ ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ክምለስ ህዝብና ሓራ ክወፅእን ውሕስንኡ ተሓሊና መረቦቱ ተመሊሱ ስሩዕ ህይወቱ ክመርሕ ፖለቲካዊ ዘተ ክጅመር ገበን ጀኖሳይድ ኣብ ልዕሊ ህዝብና ዝፈፀሙ ኣካላት ተሓታትነት ክረጋገጽ መደባት ሕውየትን ዳግም ህንፀትን ብዕሊ ክጅመር ስምምዕ ፕሪቶርያ ዘፈራረሙ ኣካላትን ማሕበረሰብ ዓለምን ኣፈፃፅማት ስምምዕ ክግምግሙ ግቡእ ቃልሲ ክግበረሉን እናፀዋዕና ህልውና ህዝብና ንምውሓስን መሰል ዓርሰ ውሳነና ንምርግጋፅን ኩሉ መዳይ ሰላማውን ፖለቲካውን ቃልስና ከም እንሕይል ቃል ንኣቱ 6 ውድብና ሕዋሕት ብህዝቢ ተፈጢሩ በብምዕራፍ ቃልሱ ህዝቢ ወጊኑ ብሓውና ተፈተነ ብህዝቢ ተሳሒሉ ኣብ ጉዕዞ ቃልሲ ዘጋጠሞ ውሽጥን ግዳምን ፈተናታት ምስ ህዝቢ ኮይኑ እናበድሀ ን50 ዓመታት ኣብ ቃልሲ ዓወትን ፅናዓትን ዘለቀ ህዝባዊ ውድብ እዩ ስለ ዝኾነ ድማ ኣፍልጦ ውድብና ሕዋሕት ዝምልከት ኣብ ልቢ ህዝቢ ትግራይ ተኸቲሙ ዝሓደረን ብህዝቢ ትግራይ ዝውሰን ምዃኑን ንኣምን ኢና ይኹን እምበር ብሰንኪ ዘጋጠመና ጀኖሳይዳዊ ወራር ሕጋዊ ሰውነት ውድብና ብመንግስቲ ኢትዮጵያ ተሰሪዙ ድሕሪ ምጽናሕ ኣብ ስምምዕ ፕሪቶርያ ናብ ንቡር ንኽምለስ ዕልባ ዝረኸበ ጉዳይ ምዃኑ እናተፈለጠ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ብተደጋጋሚ ንስምዕነት ፕሪቶርያ ብዝፃረር ኣገባብ ናብ ተራ ቴክኒካዊ ጉዳይ ወሪዱ ውድብና ከም ብሓድሽ ንኽምዝገብ ንዘካየዶ ህዝባዊ ምኾተ ከም ዓማፂ ንኽቁፀርን ተደጋጋሚ ፃጥ ንኽገብር ምፍታኑ እናኾነና ሕዚ እውን ብመሰረት ስምምዕ ፕሪቶርያ ሕጋዊ ሰብነት ውድብና ናብ ንቡር ንኽምለስ ንፅውዕ 7 ህዝቢ ትግራይ ብሰላ ቃልሱን መስዋዕቱን ካብ ዘረጋገፁ ሕገ መንግስታዊ መሰላት ሓደ ምኽባር ላዕላዊ ስልጣን ህዝቢ ምዃኑ ይፍለጥ መግለፂ ድማ ብዝመረፆ መንግስቲ ክመሓደር ምዃኑ እዩ ይኹን እምበር እዚ ከምዚ ዝበለ መሰረታዊ መሰል ተደፊኡ ብዘይመረፆ ግዛዊ ምሕዳር ክመሓደርን ተፈሪድዎ ኣሎ ኣብ ልዕሊ እዚ ድማ ሕጋዊ ቤት ምኽሪ ክፈርስ ተገይሩ ሓደ ግዜ ኣመኻሪ ካውንስል ስዒቡ ድማ ግዜያዊ ቤት ምኽሪ ብዝብል ንሕገ መንግስታዊ ስልጣን ህዝቢ ዝጥሕስ ህዝብና ዘይተሳተፈሉ ገዚፍ ናይ ግልጽነት ፀገም ዘለዎ ገዛኢ ሓይሊ ኣብ ልዕሊ ህዝብና ክቕመጠሉ ተገይሩ እዩ እዚ ድማ ፍጹም ፀረ ዲሞክራስን ፀረ ሕገ መንግስትን ብምዃኑ ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ እናረጋገጽና ካብ ግዜያዊ ምሕዳር ናብ ህዝቢ ብዝተመረፀ መንግስቲ ንምስግጋር ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ብማዕረ ዝወዳደርሉ ሰላማዊን ዲሞክራሲያውን ፍትሓውን መረፃ ንምክያድ ግዜያዊ ምሕዳር ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ነዚ ዘድሊ ብቑዕ ቅድመ ምድላው ክገብሩ ንፅውዕ 8 ረብሓን ሓደጋን ህዝቢ ትግራይ ሓበራዊ ምዃኑ ናይ ርሑቕን ቀረባን ታሪኽና ዝተምሃርናዮ ሓቂ እዩ ስለ ዝኾነ ድማ
حدنة تግራይ ንምዝራግን ብገርህን ብጉርሕን ብግልጽን ብሕቡኡን ዝሰርሑ ዘለው ኣካላት ኣደብ ክገብሩና ጸዋዕና ዝረኣዩ ዘለው ጸገማት ትርጉም ብምሃብ ብኣጋ ክእረሙ ክግበር ብሔራዊ ሓድነትን ክብርን ህዝብና ተዓቂቡ ክዘልቕ ግዝያዊ ምሕዳር ትግራይ ተናሕናሕቲ ውድባት ፖለቲካ ትግራይ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝነብር ህዝብናን ይግባእን ባህልቲ ኣካላትን ኣብ ምጥንኻር ውሕስ ህላዋና ዝኾነ ሓድነትና ብውነ ክሰርሑ ጻውዒትና እናቕረብና ኣብዚ መዳይ ካባና ዝጽበ ኩሉ ንምግባር ድልዋት ምዃንና ነረጋግጽ። ትሽዓተ ካብቲ ገጢሙና ጸንሐ ውሽጣዊ ናይ ምብትታን ሓደጋ ብዝተወሰነ ተናጊፍና ናብዚ ሕዚ ንርከበሉ ብዓይነቱን ትሕዝቱን ዝተፈለየ መድረኽ ቃልሲ ንኽንበጽሕ ናይ ህዝብና ብጽሒት ወሳነ ብምዃኑ ንዝገበርካዮ ኩለ መዳይ ቃልሲና ንኣድና ዝለዓለ ምዃኑ ንኣዳና ዝለዓለ ምዃኑ እናረጋገጽና ብቐጻሊ እውን ኣብ መደባት ሕወትን ዳግም ህፀትን ትግራይ ምውሓስ ግዛእታዊ ሓድነትና ኣብ ምርጋጽ መሰል ዓርሰ ውሳነ ዝተወደበ ቃልስኻ ክትሕይል እናጸዋዕና ካባና ዝጽበ ኩሉ ዓይነት ዋጋ ንኽንከፍል ድልዋት ምዃንና ክነረጋግጽ ጸልካ ንፈቱ። 10 ዝኸበርካ ኣብ ውሽጢ ወፃእን ትነብር መላእ ህዝቢ ትግራይ ሰላ ተወዲብካ ዝመከትካ ኣብ ልዕልና ዝተፈነወ ናይ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ምምካት ዓለም ዘስደመመ ዲፕሎማስያዊ ፖለቲካውን ኢኮኖሚያውን ጸቕጥታት ክዓርፍ ጌርካ ኢኻ ንስለ ትግራዋይን ትግራዋይነትን ተወዲብካ ዝተቓለስካ ጀኖሳይዳዊ ኩናት ተዓጊቱ ናብ ተነጻጻሪ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ክንሰጋገር ጌርካ ኢኻ እንተኾነ ግና ሕዚ እውን መልክዕ ፖለቲካዊ ቃልሲ ተቐይሩ እምበር ዕላማና መሊኡ ኣይተዓወተን ህዝብና ሓራይ ወፀን ላዕላዊ ግዝኣት ትግራይ ኣይተረጋገፀን እቲ ካብ ጀኖሳይዳዊ ኩናት ዝተረፈ ህዝብና ብጥምየት ይሕንዘፍ ኣሎ ኣብ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኮነ ኣብ ስደት ዘሎ ሓሰራ መከራ ይርአ ኣሎ ሰኣን መድሓኒት ናውቲ ሕክምናን ኣደዳሞትን ስቃይን ይኸውን ኣሎ ብሓፈሻ ናይ ህዝብና ኩለ መዳይ ጸገማት ሕዚ እውን ኣይተፈትሑን ስለ ዝኾነ ድማ ባህጊ ትግራይን ህዝባን ብዝተማልአ መንገዲ ክሳብ ዝረጋገጽ ከም ልማድኩም ብዝተወደበ መንገዲ ቃልስኹም ክትሕይሉና ጸዋዕና ውድብና ሕዋሕት ማእኸል ስሕበት ፖለቲካውን ሰላማውን ቃልሶም ብምኽባር ላዕላውነት ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ምውፃእ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረቦቱ ኣብ ምምላስ ማእኸል ገይሩ ክመርሕ ወሲኑ ክቃለስ እዩ ብሔራዊ ሓድነትና ንምውሓስ ላዕላውነትና ውድብና ብምጥንኻር ንመድረኻዊ ተልእኹ ነብቅዕ ዘለኣለማዊ ክብሪ ንጀጋኑ ሰማዕታትና ላዕለወትን ማእኸለወትን ኣመራርሓ ሕወሓት 25 ሚያዝያ 2017 ዓ.ም መቐለ